کہ استاد جی، سب توں زیادہ دانا کتنا ایک وڈا پیا ہوا ہے؟ 28 کلو 300 گرام۔ اس نا فنکشن کیا ہوا ہے اے؟ اے ذرا دور سٹنے واسطے۔ کافی تیز ہے جی کنڈی اے تے۔ ہاں، بہت تیز، بہت تیز۔ واہ، واہ، واہ۔ اے ذرا سانوں پٹواری بڑا سن کے مزہ آندا ہے۔ اچھا۔ تساں اتھوں دانا کڈیا ہوا ہے؟ میں نہیں کڈیا۔ اچھا۔ وہ پنڈی نے بندے سن، انہاں کڈیا۔ اچھا، اچھا، 10 کلو نا دانا سی، کنڈی نال ہی۔ ماشاءاللہ جی۔ تساں کی کتنا عرصہ ہوئی گیا شکار کرنے ہو؟ ماڑی کی مدت ہوئی گئی۔ کتنی کی مدت ہے؟ اے ویور تساں تکی سکنے ہو، اے تاں کافی زندہ وغیرہ بھی ہیں۔ اے تاں کچھ نکیاں کی چنگا ٹرک ہے، نکے چنگے مچھی شچھی پوڑی کنے۔ ہن ٹوٹل کتنیاں مچھیاں ہوئی گیاں جی؟ چھ ہوئی۔ چھ مچھیاں پوڑی کیتیاں جی۔ السلام علیکم ماڑیو بھینو تے ماڑیو بھراؤ، ذرا نیڑے نیڑے آؤ۔ امید کرنا تساں سارے بھین بھرا ول ہوسو اپنے سوہنے رب تے اس نے نبی نے حفظ و امان وچ ہوسو۔ میں ہوں مبشر احمد، تساں تکی رہے ہو پٹھوار ٹی وی۔ اج اساں موجود ہاں سہاوا تلاء وچ، تے ادھر آئے ہاں، اساں کو مچھی نا شکار شرط تکانے تھی۔ تے اتھے اساں گزر ہونا سی پیا، کوئی شکاری تکے نے، تساں کی آلریڈی انہاں نال ملاقات بھی کراساں۔ تکو اے پچھنے آں کیڑی جگہ تو آئے نے، تے انہاں نا تعارف کراساں، تے تکنے آں کہ مچھی نا شکار کس طرح ہونا ہے، تے بیسک نیڈز کیڑیاں نے مچھی نے شکار واسطے۔ تے بغیر انتظار کراں ویڈیو کی سٹارٹ کرنے آں۔ نہ، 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 12، 13 کلو نا۔ بچے بھی بانے پہ جی۔ ہیں؟ نہیں، میں سنیا ہی نا۔ نہ، نہ، اتھا 4.5، 5 کلو نا کڈیا اس جاتا ہے اتھا۔ اے کیا ہوا استاد جی؟ یہ دوائیاں، جڑی بوٹیاں۔ یہ کیسے ایسا استعمال کرنے ہو استاد جی؟ اچھا، اچھا، آٹے شاٹے وچ۔ یہ آٹا شاٹا بھائی؟ سارا آٹا؟ اس نا رنگ کیوں چینج ہویا وا؟ اس نا رنگ ہور ہے، اس نا ہور۔ اچھا، اچھا، دوائی۔ کیڑی جگہ تو آئے ہو تساں؟ کیڑی جگہ تو آئے ہو؟ گجر خان شہر ہے تو؟ کیا نام تساں نا؟ تجمل صاحب۔ کتنا ہی عرصہ ہوئی گیا اس شکار شر کرنے تساں کی؟ تجربہ کتنا ہی ہوئی گیا؟ 20 سال ہوئی گئے۔ تے کوئی نواں بندہ اگر ہوئے، کوئی شکار شر کرنا ہوئے، تو اس نے کہ کیا کوئی جس نے دستی کوئی شکار تساں نے ہتھ آ جائے، کوئی نسخہ دسو۔ یہ سب تو بڑا فیکٹر ہونا موسم نا۔ اچھا۔ موسم ایسا نا کہ اس نے وچ شکار اج کل جڑا ہے وہ ہونا نہیں پیا۔ اس موسم وچ مشکل ہے؟ نہیں، نہیں۔ ہاں، یہ جڑا ہن اگلا مہینہ ہے، اس نے وچ زیادہ شکار ہے۔ زیادہ شکار۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کیونکہ جس نے جوں جوں گرمی ودھسی نا، اس نے روہ نرین بہت زیادہ رہے۔ تے جڑے نویں بندے شکاری، مثال نے طور تے جس بندے شکار کرنا، اس نے ایسا کیا کیا چیز ریکوائرمنٹ ہے؟ فرسٹ، یعنی کہ کوئی نواں بندہ بالکل۔ ریکوائرمنٹ یہ ہے کہ وہ ہتھ نال کھیڑے، یہ راڈ شاڈ نہ کھیڑے۔ ٹھیک ہے۔ کہ یہ مشکل کم ہے، مہنگا کم ہے، ترٹی جانے۔ ٹھیک۔ اس نال مچھلی لئی جائے، اس نال کڈنا مشکل ہوئی جانا۔ جڑا شکاری بندہ ہے، اس نے واسطے آسان ہے، تے جڑا اناڑی بندہ ہے، اس واسطے مشکل۔ چلو، اج اساں تساں کی بیسٹ وشز کہ اج تساں کی شکار لگا ہے۔ تساں نا کیا نام سا جی؟ مدثر۔ مدثر بھائی، تساں بھی گجر خان نہیں ہو؟ اسی پنڈی۔ پنڈی نے ہو۔ تے ادھر آئے ہو، پہلے بھی شکار شر کرنے سے آونے رہے ہو ادھر یا کوئی نہیں؟ نہیں آیا، ویسے ہور جگہ جانے۔ ہور کیڑی کیڑی جگہ زیادہ تر جانے ہو؟ ہور مختلف۔ راول ڈیم۔ راول ڈیم نی کیڑی کوئی مچھی مشہور ہے سب تو زیادہ؟ گلفام۔ نرین، روہ۔ روہ۔ تساں کدوں شکار کرو ہو؟ وہ اساں اجے نہیں کرنا جی۔ ہلے نہیں؟ لت شت سیٹ ہوئی ہے کونی؟ لت ٹھیک ہے، اللہ نا شکر۔ ٹھیک ہے۔ سٹی سٹو تے بس پئی رہن دیو، اس کی سٹی کے چھکنا پینا۔ اچھا، اس ڈڈوے کی سٹی کے چھکنا پینا وے۔ ٹھیک ہوئی گیا۔ تے اس نے مچھی نا کوئی دھیان وٹن ہونا، کیا حساب ہونا مچھی نا؟ اچھا، اچھا۔ او پھر ادھر کنڈیاں والے پاسے سنی آپسی ادھر؟ نہیں، نہیں، وہ صرف اسے پچھے اچھنی، انہاں پچھے نہیں اچھنی۔ انہاں پچھے نہیں اچھنی۔ تساں کی استاد جی سب سے زیادہ دانا کتنا ایک بڑا پیا ہوا ہے؟ 28 کلو 300 گرام۔ کیڑی جگہ توں؟ منگلا ڈیم توں؟ ٹھیک، کیڑی نسل نی سی، سلور سی یا ملی؟ واہ، ماشاءاللہ۔ او وی سا کنڈی نالی یا؟ تو او چھکنا بڑا اوکھا ہوسی۔ 4، 4.5 گھنٹے لگے۔ اس کی کڈنے ہو؟ اے کیڑے سن نی گل ہے؟ اگر ہن اے کڈن لگے، جیڑا کنڈی جی لگی ہے، ہن لاسن فریش۔ اے تاں آخیا جی کنڈی۔ اچھا، اے اس نا فنکشن کیا ہے اے؟ اے ذرا دور سٹنے واسطے۔ کافی تیز ہے جی کنڈی اے تے۔ ہاں، بہت تیز، بہت تیز۔ واہ، واہ، واہ۔ اے ذرا جی وی اس ماڑے ہتھ لگی ہے تے۔ ہاں۔ کافی تیز کنڈی ہے ماشاءاللہ۔ سوئی آ رہی ہے نا۔ ہاں۔ چلو جی، لاؤ جی نواں سا۔ اساں دعا گو ہاں۔ جی، جی۔ اے استاد۔ جی؟ پٹواری بڑا سن کے مزہ آندا ہے۔ اچھا، اچھا۔ تساں نا کیڑا گراں ہے؟ اساں نا ہے اسلام آباد چک شہزاد۔ تے تساں نا وی یہ پٹھواری علاقہ ہے نا جی۔ اپنے علاقے نی بولی بندہ پھر سنی کے تے مزہ ہی آونا نا جی۔ مزہ ہی کچھ ہور آنا نا۔ جی۔ اساں نے او چلدا ہوندا سی نا ریڈیو پروگرام۔ اچھا، اچھا۔ او راول جگنی۔ اچھا، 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 اچھا۔ تے او پروگرام ہونا سی دوستا دوستا۔ ٹھیک، ٹھیک۔ پرانے ٹائم وچ۔ پرانے ٹائم۔ او ساڈے اصل وچ ہن اساں اپنے علاقے نی بولی کی تھوڑا پروموٹ کرنے ہیں، کیونکہ تساں کی پتہ ہی ہے، اج کل نے جتنے بچے ہونے ہیں، والدین ہونے ہیں، او نہیں جی، نہیں، تساں اے اردو بولو جی، اردو بولو۔ اپنے علاقے نی زبان کی کوئی بھی نہیں پروموٹ کرنا۔ صحیح گل۔ آخنے جی، اے جاہلیت نی نشانی ہے، میکی نہیں سمجھ لگنی۔ لیکن بڑا مزہ آندا سانوں، بڑی خوشی ہوندی ہے۔ بہت شکریہ۔ اپنا ملے۔ نہیں، نہیں، بہت شکریہ جی۔ سانوں بڑا احساس ہوندا، کمی ہوندی ہے نا۔ جی ہاں، جی ہاں، بالکل صحیح۔ کہ یار، ساڈی بولی کدھر چلی گئی؟ ایسا ہی ہے۔ تساں تکی کنو اے ویسٹرن کلچر ہے، یورپ شورپ ہوئی گئے، او اپنی بولی کی زیادہ پریفر کرنے نے۔ اے استاد نا جی لایا ہوا ہے، تے اساں نی ویورز بیسٹ وشز نے کہ اللہ کرے جی اتھوں اج استاد اور مچھی شچھی کھڑن جی۔ کیا بات ہے، وہ کافی زیادہ دور گیا ہوا ہے۔ زبردست۔ اے استاد نا مچھی وغیرہ ایسا سٹیا نے، کنڈی شنڈی سٹی نے۔ تساں بھی دعا کرے، اساں بھی دعا کرنے کہ اتھوں کوئی مچھی وغیرہ کھڑن، کیونکہ کافی دور تو آئے ہیں، دسنے پہ اساں چک شہزاد تو آئے ہاں۔ تے اساں نی بھی بیسٹ وشز نے کہ انہاں کی مچھی لگائے اتھوں، تے اتھوں کچھ نہ کچھ کھڑن۔ تے ادھر پر رانا ہور بیٹھے نے، ادھر جلنے آں رانے نا کولوں، او تساں بلانے آں، رانا ہور کیا پہ کرنے نے۔ پر انکل نا چاچا محمود ہور نے اتھے ہی ساڑے علاقے نے، انہاں کو ٹینکی شینکی بھی لائی ہوئی ہے۔ السلام علیکم، کیا حال ہے انکل جی، ٹھیک ہو؟ کیا حال ہے گڑیا، ٹھیک ہے؟ کیا نام سونا انکل جی؟ محمد سعید صاحب۔ اچھا، کل تساں اتھوں دانا کڈیا ہوا ہے؟ میں نہیں کڈیا۔ اچھا۔ وہ کوئی پنڈی نے بندے سن، انہاں کڈیا۔ اچھا، اچھا، 10 کلو نا دانا سی، کنڈی نال ہی۔ ماشاءاللہ جی، بڑی گل ہے۔ یہ ہے کہ کوئی بچے آیا سی نا، تے کڈی کڈیا۔ اچھا، تو ہن مشکل ہے اتھا، یعنی کہ کوئی نہیں ایڈا۔ ٹائم ہے نا، اج تو تقریباً دو، جدوں نا شکار کھلیا ہوا ہے۔ ٹھیک ہے۔ پورے پنڈی، لاہور، سیالکوٹ، ہر پاسے نے بندے آونے نے۔ ٹھیک ہے۔ اتنا سارا ڈیم ہے، وہ پھر پکڑن گے، کافی زیادہ دانے پکڑن گے بڑے بڑے۔ پکڑن گے نے۔ وہ امید اگے گھٹ ہی ہے، کیونکہ زیادہ پکڑن گے، چھوٹا ڈیم ہے نا۔ تے ہن کوئی افزائش ہے اس واسطے اتھا کچھ بھی نہیں ہونا، کوئی بن شن؟ ہونا نا، بن ہے نا، محکمہ بن ہے۔ محکمہ بن ہے۔ اساں بھی لوگ اس طرح نے ہیں نا کہ اساں کی یعنی کہ گٹھ جگہ دتی جائے تے اساں لمے پئی رہنے آں۔ بالکل یہ ہویا ہے۔ اس طرح یہ ہویا ہے، یہ سچائی ہے۔ ہاں۔ کوئی منا یا نہ منا۔ ویورز، انکل نے اساں نے بھی کافی زیادہ اچھی گل کیتی ہے کہ اساں کی بھی تھوڑا جہا احتیاط کرنا چاہیے ہے کہ ادھر اگر اساں کی تھوڑا جہا اگر جگہ وغیرہ دتی جائے شکار کرنے واسطے۔ چرائی منع ہے۔ اچھا۔ اتنی زیادہ چرائی سٹی نے، تے چرائی ٹھیک ہے۔ جیڑی انہاں وچ کیمیکل بنے نا، وہ بچیاں واسطے خطرناک ہے، چھوٹے جیڑا پونگ ہے نا، بچیاں واسطے خطرناک ہے۔ انہاں لوکاں کی یہ کم نہیں کرنا چاہیے نا۔ چرائی دی پابندی ہے، لیکن چوری پھر بھی سٹنے۔ بس۔ ہن ڈیوٹی والے بندے ہر وقت تے اتھے نہیں رہ سکنے نا۔ صحیح ہے، صحیح ہے۔ وہ ڈیوٹی کے کرنے نا، لیکن ٹھیک ہے۔ پار گئے تے چرائی کوئی سٹی چھوڑنا ہے۔ چلو، اساں اپنے چینل نے توسط نال جڑے بندے کو شکار شر کرنے اچھنے نے، اساں انہاں کی آکھساں وی کہ اے چرائی وغیرہ تو اجتناب کرن تاکہ چھوٹی مچھیاں کی نقصان نہ ہوئے۔ تے اے وی ساڑے ماحول نا ایک حصہ ہے۔ ہاں، عرصہ تک چلی جاسی نا۔ جی، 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 بالکل۔ کچھ عرصے تک چلی جاسی۔ بے شک، اگر بے شک۔ تساں انہاں نال ظلم کرسو تاں ختم، پھر کتھے شکار کرسو یا کتھے شغل کرسو۔ ہاں، بالکل ایسا ہی ہے جی۔ صحیح۔ کوئی شک نہیں۔ بہت شکریہ انکل جی، تساں ساڑے کی ٹائم دیتا۔ اللہ پاک تساں کی سلامت رکھے، اللہ پاک تساں لمبی زندگی دے جی۔ مہربانی۔ کچھ ویورز مچھی وغیرہ نی چال ہونی پئی ہے۔ ہاں، تو کچھ ویورز، یہ وہی راڈ ہے، اس تو تھوڑی جی چال ہے سی، لیکن مچھی بھی کافی سیانی سی تے کھائی گیا تے نکلی گئی ہے۔ جی، تساں کی کتنا عرصہ ہوئی گیا شکار کرنے ہو؟ ماڑی کی مدت ہوئی گئی۔ کتنی کو مدت ہے؟ ماڑے کی تو کم تو کم ماڑا خیال ہے 35 سال ہوئی گئے۔ تے سب تو بڑا دانا کتنا ایک پوڑیا ہے، کتنا ایک ویٹ نا؟ 5، 5.5 کلو تک بس۔ بس؟ ہاں، اس تو اپر۔ اپر نہیں۔ اے کہڑی جگہ تو پوڑے؟ اے تلا تو ہی پوڑنے جی۔ تلا تو ہی۔ اس تو علاوہ سوہاوے تو باہر شکار شکار کرنے تے جانے رہے ہو؟ پیڑی کرنا، چکنالا کرنا، سموٹھی کرنا، خانپور کرنا، منگلا کرنا رہے۔ ٹھیک ہوئی گیا، ٹھیک ہوئی گیا۔ تاں کوئی یادگار لمحہ جیڑا تساں کدے نہ بھلی سکنے ہو؟ او پیڑی چنگا شکار ہی پر کیتا۔ اچھا، او کیا سی اس شکار وچ خاص؟ اوتھے میں کڈی سی، مطلب، 30، 38 کلو مچھی کڈی سی۔ بلے، بلے، بلے۔ کنڈی نال؟ آئے نہیں، زندہ باد۔ 2، 2، 4، 4 کلو اندر۔ ٹھیک، ٹھیک۔ جی، تے ویورز، اگے تساں کی دسیا سی، کافی زیادہ شکار کھلیا وا پنجاب گورنمنٹ نی طرفوں تے اس ڈیم تے یا اس کی تلا آخنے، کافی زیادہ دوروں شکاری وغیرہ بھی آونے۔ ہن ہور شکاری حضرات بھی آئے نے۔ تے لوڑنے پین کوئی مچھی وغیرہ کوئی ملنی ہے، کیونکہ اس نے تے لک کافی زیادہ ڈیپینڈنٹ ہے۔ تے ہن چیک کرنے آں کہ واقعی انہاں کی کوئی مچھی وغیرہ ملسی یا نہیں ملنی۔ تو کیا حال ہے بھائی جان، ٹھیک ہو، خیریت؟ آپ سنائیں۔ الحمدللہ۔ کہاں سے آئے ہیں بھائی آپ؟ ہم لوگ آئے اسلام آباد سے۔ اسلام آباد سے ہیں، شکار وغیرہ کرنے کے لیے؟ جی، جی، شکار کے لیے۔ اچھا، اچھا۔ السلام علیکم، کیا حال ہے بچوں، ٹھیک ہو، خیریت سے ہو؟ اچھا، اچھا، تو یہ کوئی اسپیشلی کوئی ساتھ چیزیں وغیرہ لائے ہیں آپ؟ یہ فشنگ کے لیے جو ہے نا، ہمارے پاس آٹے وغیرہ یوز کر رہے ہیں۔ اچھا، اچھا، کیا نام کیا ہے میرے بھائی کا؟ عباس نام ہے۔ عباس۔ اسلام آباد۔ اسلام آباد سے۔ اسلام آباد کون سی جگہ سے آئے ہیں؟ وہ کہیں آئی-10 سے۔ آئی-10 سے آئے ہیں؟ جی، جی۔ اچھا، یہ آپ نے آٹا وغیرہ رکھا ہوا ہے اور ساتھ میں یہ کیا ہے؟ جس کو بعض لوگ اردو میں کچھوا کہتے ہیں، پنجابی میں گنڈویا کہتے ہیں۔ اچھا، اچھا، اچھا۔ اور کچھ لوگ ملہب کہتے ہیں۔ اچھا، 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 ملہب وغیرہ۔ جی، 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 بالکل۔ اس سے ایزیلی میں، اے ویورز تکی سکنے ہو، اے تاں کافی زندہ وغیرہ بھی ہیں۔ اچھا، یہ تو برسات میں ملتے ہیں، یا آپ نے کیسے ڈھونڈ لیے اتنے؟ اصل میں ہمارے راولپنڈی اور اسلام آباد میں یہ بکتے ہیں۔ اچھا، یہ بکتے بھی ہیں؟ جی۔ یہ اس ٹائم اس کو ہم شکاری جو نا چھوٹا گوشت بھی کہتے ہیں۔ اچھا، اچھا، اچھا۔ یہ دیکھیں۔ کیا بات ہے۔ یہ اس ٹائم 1200 روپے کلو ہوا ہوا ہے۔ واہ، واہ، واہ۔ اچھا، انہوں نے تو صحیح تباہی مچائی ہوئی ہے بھائی۔ تو کتنا ٹائم سے آپ شکار وغیرہ کر رہے ہیں؟ مجھے میکسیمم 10، 15 سال ہو رہے ہیں۔ 15 سال ہو گئے ہیں۔ تو کوئی شکار میں سب سے زیادہ کوئی یادگار لمحہ جو آپ کو نہ بھولتا ہو؟ بس جی، ابھی یہ بھی یادگار ہی ہوگا جی، ابھی تک کوئی شکار نہیں ہوا ہمیں۔ اچھا، اچھا، چلیں جی، ہماری بیسٹ وشز ہیں۔ ہم نے بہت تعریفیں سنی تھی، لیکن ہمیں اس طرح کا آؤٹ پٹ نہیں ملا۔ یہاں پہ آئے ہیں تو؟ جی، جی، فرسٹ ٹائم آ رہے ہیں۔ فرسٹ ٹائم آئے ہیں، صبح سے آئے ہوئے ہیں؟ صبح 5 بجے کے آئے ہیں۔ اچھا، اچھا، اچھا۔ بیسٹ وشز بھائی جان، اللہ پاک سلامت رکھے آپ کو۔ تو ہماری بیسٹ وشز ہیں کہ آپ کو آج شکار ملے یہاں سے۔ چلیں، ویلکم۔ جی تے ویورز، اتھا انہاں نال گپ شپ لائی ہے، تے اے لوڑنے پین کوئی شکار، تے ساڑیاں انہاں نال وی نیک تمنا ہن کہ انہاں کی ملے شکار، تے اے اتھوں کوئی چیز گھنی کے جان، مچھی وغیرہ شکار کری کے جان۔ بیول تو آئے، بیول تو پھر ہے تاں خیر ہے۔ بیول نا او قلعہ بھی ہے ایک، کیڑا کوئی پرانا جیا قلعہ ہے؟ سوئی قلعہ۔ سوئی قلعہ۔ بیول شہر ہے نہیں اساں؟ کیا نام اساں نا؟ پرویز وارثی۔ پرویز وارثی، زندہ باد۔ اے تکو جی ویورز، رانا راہنے پہ کچھ چال وغیرہ ہونی بھی ہے۔ دعا کرو، تساں بھی دعا کرو، اساں بھی دعا کرنے آں۔ اے تکو جی نکی نکی مچھی کڈی ہے جی، ماشاءاللہ۔ تساں بھی کڈیاں نے؟ شاپراں نالی۔ اے اس کی ہن کتھا سٹسو؟ اے تکو جی ویورز، ماشاءاللہ مچھی ہے وا، لیکن ساڑی قسمت خراب ہے۔ واہ، اے کتنا تجربہ اساں کی مچھی کڈنے نا۔ تساں کول دو مچھیاں، پانی رکھو نا، مری جاسی نا اس طرح۔ اے، او دوئی۔ بس؟ اچھا، اچھا، واہ جی واہ۔ رانا جی، جاکت چنگے رہ گئے۔ نکیا کڈی کیتی ہے مچھی۔ کتھا ہے؟ اے تکو جی نکیاں کی چنگا ٹرک ہے۔ نکے چنگے مچھی شچھی پوڑی کنے۔ اے کسا پوڑنے ہو تساں؟ شاپرا نا۔ یا تکو، یا تکو، اے ہے۔ اتھا، اتھا رکھو۔ اوہ ہو ہو۔ واہ واہ، اندر پانی سٹوس، پانی سٹوس۔ ہن ٹوٹل کتنیاں مچھیاں ہوئی گیاں جی؟ چھ، چھ۔ چھ مچھیاں پوڑی کیتیاں جی۔ اے تکو جی ویورز، شکاری دا جاکت ہوئے نا پھر۔ ایک، دو، ہن انہاں کی کیا کرسو، کار کھڑی کے؟ اچھا، پکاسو؟ پکی جانیاں نا۔ کیا بات ہے جی۔ اچھا۔ اے تکو جی ویورز۔ اچھا، کسا سٹنے شاپر؟ اچھا جی، اے دیسی طریقہ جاکتاں کڈیا جی۔ اے اندر کیا سٹنے ہو؟ بٹا۔ تاکہ کھلیا رہوا منہ اس طرح۔ بند رہوا۔ اندر کوئی آٹا شاٹا بھی سٹنے ہو شاپرے نے یا کوئی نہیں؟ کوئی نہیں۔ جی تے ویورز، سویرے نے آئے آں تے ہن کم از کم ہوئی گیا کوئی 2:30، 3 ہونے پن۔ تے فی الحال ساڑے کی ان لکیلی کوئی مچھی وغیرہ نہیں لگی۔ اے آخنے نال شکار نال مقدراں دے۔ ادھر پرے بھی استاد بیٹھے نے، انہاں کی کوئی نہیں مچھی لگی، نہ ہی ادھر۔ تے ادھر پرے بھی ایک پارٹی وغیرہ بیٹھی نے، ادھر بھی بیٹھے نے۔ کسے بھی بندے کی فی الحال کوئی شکار شکار نہیں لگا۔ تے ہن نیکسٹ توقع کرساں کہ اللہ کرے جی، جے شکار لگا تے فیر تساں نال ضرور شیئر کرساں۔ ملنے آں نیکسٹ ویڈیو چ، اس لے جیاں اللہ حافظ۔